زیر، زیر کو معروف پڑھا جائے اور مجہول آواز سے بچا جائے، زیر کی آواز نیچے کو جاتی ہے۔ حمزہ زیر ای، با زیر بی، تا زیر تی، سا زیر سی، جیم زیر جی، حا زیر حی، خا زیر خی، دال زیر دی، ذال زیر ذی، را زیر ری، زا زیر زی، سین زیر سی، شین زیر شی، صاد زیر صی، ضاد زیر ضی، طا زیر طی، ظا زیر ظی، عین زیر عی، غین زیر غی، فا زیر فی، قاف زیر قی، کاف زیر کی، لام زیر لی، میم زیر می، نون زیر نی، واو زیر وی، ہا زیر ہی، حمزہ زیر ای، یا زیر ی، یا زیر ی، مشق، ای بیلی، حمزہ زیر ای، با زیر بی، ای بی، لام زیر لی، ای بیلی، ردیفہ، را زبر را، دال زیر دی، ردی، فا زبر فا، ردیفہ، حمیدہ، حا زبر حا، میم زیر می، حمی، دال زبر دا، حمیدہ، شہیدہ، شین زبر شا، ہا زیر ہی، شاہی، دال زبر دا، شاہی، بخیلہ، با زبر با، خا زیر خی، باخی، لام زبر لا، بخیلہ، سخیرہ، سین زبر سا، خا زیر خی، سخی، را زبر را، سخیر، رحیمہ، را زبر را، حا زیر حی، راحی، میم زبر ما، راحی، لعیبہ، لام زبر لا، عین زیر عی، لعی، با زبر با، لعیبہ، ہجے، حمزہ زیر ای، زیر کو تھوڑا بھی نہ کھینچیں اور مجہول بھی نہ ہونے دیں، با زیر بی، ای بی، لام زیر لی، ای بی لی، شریبہ، شین زبر شا، را زیر ری، شری، با زبر با، شریبہ، عامیلہ، عین زبر ع، میم زیر می، عمی، لام زبر لا، عامیلہ، بریقہ، با زبر با، را زیر ری، بری، قاف زبر قا، بریقہ، خطیفہ، خا زبر خا، طا زیر طی، خاطی، فا زبر فا، خطیف، جزیعہ، جیم زبر جا، زا زیر زی، جزی، عین زبر ع، جزیعہ، سقیمہ، سین زبر سا، قاف زیر قی، سقی، میم زبر ما، سقی، غاشیہ، غین زبر غا، شین زیر شی، غاشی، یا
زبر یا غاشیہ نسیہ نون زبر نا سین زیر سی نسی یا زبر یا نسیہ